هڪ ڇت جي مٿان هلڻ جو آواز آيو آ، ڪو ماڻهو ڇت تي هلي پيو. بادشاهه جو محل آ، ٻاهران چوڪيدار سپاهي ويٺا آهن، ڪنهن کي اچڻ جي طاقت ئي ناهي. اچانڪ ان بادشاهه جي محل جي مٿان ڪير اچي ويو آ؟ ڪنهن جي هلڻ جو آواز ڍم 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 جو آيو. ابراهيم بن ادهم سجاڳ ٿي پيو، اکيون کوليائين، پنهنجي جلال مان، رعب مان، دٻدٻي مان چيائين، ڪير آ؟ بادشاهه جي محل تي رات جو ڪير ٿو هلي، ڪير ٿو گهمي، ڪير آيو آ؟ مٿان آواز آيو آ، ابراهيم! اسان جو اٺ گم ٿي ويو آ، اٺ ڳولڻ آيا آهيون. ابراهيم چيو، خير ته آهي، رات جو ويلو آ، بادشاهه جو محل آ، ڪو جو ڪو ٻڪرين جو ڌڻ ته ڪونهي ته توهان جو هيئن گم ٿي وڃي. بادشاهه جي محل ۾ رات جي ٽائيم ڇت تي اٺ ڪاڏانهن چڙهندو؟ آواز آيو، ابراهيم! بادشاهه جي محل ۾ بادشاهه جي ڇت تي رات جو اٺ نه ٿو اچي سگهي. پوء سمهندي سمهندي بادشاهي بستر تي به توکي رب جو قرب ڪونه ملندو. ماڻهن اها ڳالهه ڪئي، هليا ويا، وقت گذري ويو، رات گذري. واقعي پنجاب ڪي واري شاعر فرمايو ته رات پوي تي بي دردانو نندر پياري آوي پر درد متانو ياد سڄڻ the ستيان آڻ جڳاوي. بادشاهه جي ننڊ ڦٽي وئي. هي ڪير هو، ڇا ماجرو، ڇا مسئلو، اڙي بڻا هي ڇا؟ صبح ٿيو، بادشاهي محل لڳو پيو آ، هم وزير مشير ويٺا آهن، ابراهيم بن ادهم پنهنجي تخت تي ويٺو آ، هڪ اچانڪ نوجوان آيو آ. ان ٻاهر جيڪي چوڪيدار بيٺا، سپاهي بيٺا، ڪنهن کان ڪو نه پڇيائين، ڪنهن جي پرواهه نه ڪيائين، سڌو هلي ڪري ابراهيم بن ادهم جي سامهون. ڪرسي جي ڀرسان بيهي ڪري ائين هٿ ٻڌي ڪري هيڏي هوڏي نهارڻ لڳو. ڪيڏي مهل هيڏي نهاري، ڪيڏي مهل هيڏي نهاري. ابراهيم بن ادهم پريشان ٿي ويو. چوڪيدار پريشان ٿي ويو. اڙي ڀڻا پڇئين ڪونه محل ۾ اچي ويو آ. ابراهيم چيس، نوجوان ڪير آن؟ ڇو آيو آن؟ ڪنهن ڏي آيو آن؟ ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا رڳو ٺمڪي تي بس راضي لڳا پيا آهيو توهان؟ الائي هن سانوڻي ڪو ٺمڪو ئي اهڙو آ. اليڪشن هئي نه ڪراڙا به نچن پيا ٺمڪي تي. ڏسڻ آيو آهيان. ابراهيم چيو، خير ته آهي؟ بادشاهه جو مال آ جهنگ ڪاڏانهن؟ هي بادشاهه جي ڪرسي، هي وزير، هي مشير، هي پوليس وارا. ان چيو، جهنگل ناهي ته ٻيو ڇا آهي؟ تو کان پهريان هن ڪرسي تي ڪير هيو؟ چي منهنجو بابو هيو. ان کان اڳ ۾ ڪير هيو؟ منهنجو ڏاڏو هيو. ان کان اڳ ۾ ڪير هيو؟ منهنجو پڙ ڏاڏو هيو. مثال، ان چيو، تو وارو ڏاڏو، پڙ ڏاڏو، بابا ڪاڏي ويا؟ چي گذاري ويا، فنا ٿي ويا. چي فنا آهي ته پوء ڇا بچيو؟ ڪلهه تنهنجو پيء هيو، اڄ تون آن. سڀاڻي تون نه هوندين، تنهنجو پٽ هوندو. ابراهيم بن ادهم جا هوش، حواس، دماغ جا نٽ کلي ويا. رات خواب ڏٺم، محل تي اٺ پيا ڳولين. هينئر ڇا ٿو ڳالهه پڇان، ڇا ٿو ٻڌان؟ اهو نوجوان لفظ چئي هليو ويو. ابراهيم بن ادهم پنهنجي هن بادشاهي تخت تان لٿو، بادشاهي لباس لاٿئين، فقيري لباس پائي ڪري وڃي جهنگل وسايائين. ڀيٽائي ڳوٺ فرمايو ته ستا اٿي جاڳ، يار ننڊ نه ڪجي ايتري، سلطاني سهاڳ ننڊون ڪندي ڪين ملي. اڃا زور سان سبحان الله. اهو الله جو نيڪ صالح ٻانهو آ، نالو آ خواجه امام حسن بصري، الله جو پيارو ٻانهو آ. ان جي پاڙي ۾ هڪ مريدياڻي رهندي هئي، جيئن تون اسان.